السلام علیکم ورحمۃ اللہ تعالیٰ وبرکاتہ۔ امید کرتا ہوں آپ حضرات خیر و عافیت سے ہوں گے۔ اللہ رب العزت کی بارگاہ میں دعا ہے مولا تمام ویڈیو دیکھنے اور سننے والوں کی جائز تمنا کو قبول فرمائے۔ چلو دوستو، آج کے اس دور میں زیادہ تر انسان بندشوں میں گھرا ہوا ہے، زیادہ تر انسان پریشانیوں میں مبتلا ہیں، زیادہ تر انسان ایسے ہیں جن کے کاروبار میں بے برکتی ہے، جن کے کاروبار میں برکت نہیں ہوتی ہے، جن کے رزق میں برکت نہیں ہوتی ہے۔ پھر دوستو، لوگوں سے زیادہ تر کہتے ہوئے سنا ہے کہ ہمارے گھر میں ایسی پریشانی ہے، فلاں پریشانی میں مبتلا ہیں، ہمیں یہ تکلیف ہے۔ اگر آپ حضرات اس وظیفے کو نظر انداز کر دیتے ہیں تو آپ حضرات زندگی بھر ایسے ہی پریشانیوں میں رہیں گے، آپ کی زندگی سے پریشانیاں دور نہیں ہوں گی۔ پیارے دوستو، یہ وظیفہ، یہ سورت جو ہم آپ کو بتانے والے ہیں، بہت ہی زیادہ مبارک اور بابرکت ہے۔ آپ حضرات نے اگر اس کو پورا سن لیا اور اس پر عمل کر لیا تو اللہ رب العزت آپ کی زندگی سے ہر طرح کی پریشانی کو، ہر طرح کی مصیبت کو، تکلیف کو دور فرما دے گا اور آپ حضرات کی زندگی بدل جائے گی۔ پیارے دوستو، قرآن مقدس ایک ایسی مبارک اور بابرکت کتاب ہے کہ اگر ہم اور آپ اس پر یقین رکھتے ہوئے، اس پر پکا ایمان رکھتے ہوئے، اللہ رب العزت پر بھروسہ رکھتے ہوئے اس کی ایک سورت کا ہم اگر ورد کر لیں، اس کا وظیفہ کر لیں، تو اللہ رب العزت ہماری زندگی سے ہر پریشانی کو، مصیبت کو دور فرما دے گا۔ اگر آپ میں سے کوئی بے اولاد ہے، اگر اس سورت کو سن لے یا پڑھ لے تو اللہ رب العزت آپ کو نیک اولاد عطا فرمائے گا۔ اگر آپ کے گھر میں کسی کا رشتہ نہیں ہو رہا ہے، آپ اس سورت کو سن لیں یا پڑھ لیں، اللہ رب العزت آپ کے لیے نیک اور بہترین رشتہ عطا فرمائے گا۔ پھر دوستو، قرآن مقدس میں ایک سورت ہے جسے مراد سورہ محمد کہتے ہیں، اس کی اتنی زیادہ برکتیں، اتنی زیادہ فضیلتیں ہیں کہ اگر کوئی شخص صرف اس کو سن لے تو اللہ رب العزت سننے کی ہی برکت سے، سنتے سنتے اس کی زندگی سے تمام پریشانیوں کو، مصیبتوں کو، تکلیفوں کو دور فرما دیتا ہے اور وہ بندہ ہر طرح کی مصیبت سے نجات پا لیتا ہے اور اس کی زندگی آسان ہو جاتی ہے، اس کی زندگی میں سکون آ جاتا ہے۔ پیارے دوستو، اگر گھر میں نا اتفاقی ہے، لڑائی جھگڑے ہوتے ہیں، آپ اس سورت کو صرف سن لیں، اللہ رب العزت سننے کی برکت سے آپ کے گھر میں اتفاق پیدا فرمائے گا اور سب کے دل میں آپ کے لیے محبت پیدا فرمائے گا۔ پیارے دوستو، چلتے ہیں اس سورت کو سن لیتے ہیں۔ اعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم۔ الذین کفروا وصدوا عن سبیل اللہ اضل اعمالهم والذين آمنوا وعملوا الصالحات وآمنوا بما نزل على محمد وهو الحق من ربهم كفر عنهم سيئاتهم وأصلح بالهم ذلك بأن الذين كفروا اتبعوا الباطل وأن الذين آمنوا اتبعوا الحق من ربهم كذلك يضرب الله للناس أمثالهم فإذا لقيتم الذين كفروا فضرب الرقاب حتى إذا أثخنتموهم فشدوا الوثاق فإما منا بعد وإما فداء حتى تضع الحرب أوزارها ذلك ولو يشاء الله لانتصر منهم ولكن ليبلو بعضكم ببعض والذين قتلوا في سبيل الله فلن يضل أعمالهم سيهديهم ويصلح بالهم ويدخلهم الجنة عرفها لهم يا أيها الذين آمنوا إن تنصروا الله ينصركم ويثبت أقدامكم والذين كفروا فتعسا لهم وأضل أعمالهم ذلك بأنهم كرهوا ما أنزل الله فأحبط أعمالهم أفلم يسيروا في الأرض فينظروا كيف كان عاقبة الذين من قبلهم دمر الله عليهم وللكافرين أمثالها ذلك بأن الله مولى الذين آمنوا وأن الكافرين لا مولى لهم إن الله يدخل الذين آمنوا وعملوا الصالحات جنات تجري من تحتها الأنهار والذين كفروا يتمتعون ويأكلون كما تأكل الأنعام والنار مثوى لهم وكأي من قرية هي أشد قوة من قريتك التي أخرجتك
من قريتك التي أخرجتك أهلكناهم فلا ناصر لهم أفمن كان على بينة من ربه كما زين له سوء عمله واتبعوا أهواءهم مثل الجنة التي وعد المتقون فيها أنهار من ماء غير آسن وأنهار من لبن لم يتغير طعمه وأنهار من خمر لذة للشاربين وأنهار من عسل مصفى ولهم فيها من كل الثمرات ومغفرة من ربهم كمن هو خالد في النار وسقوا ماء حميما فقطع أمعاءهم ومنهم من يستمع إليك حتى إذا خرجوا من عندك قالوا للذين أوتوا العلم ماذا قال آنفا أولئك الذين طبع الله على قلوبهم واتبعوا أهواءهم والذين اهتدوا زادهم هدى وآتاهم تقواهم فهل ينظرون إلا الساعة أن تأتيهم بغتة فقد جاء أشراطها فأنى لهم إذا جاءتهم ذكراهم فاعلم أنه لا إله إلا الله واستغفر لذنبك وللمؤمنين والمؤمنات والله يعلم متقلبكم ومثواكم ويقول الذين آمنوا لولا نزلت سورة فإذا أنزلت سورة محكمة وذكر فيها القتال رأيت الذين في قلوبهم مرض ينظرون إليك نظر المغشي عليه من الموت فأولى لهم طاعة وقول معروف فإذا عزم الأمر فلو صدقوا الله لكان خيرا لهم فهل عسيتم إن توليتم أن تفسدوا في الأرض وتقطعوا أرحامكم أولئك الذين لعنهم الله فأصمهم وأعمى أبصارهم أفلا يتدبرون القرآن أم على قلوب أقفالها إن الذين ارتدوا على أدبارهم من بعد ما تبين لهم الهدى الشيطان سول لهم وأملى لهم ذلك بأنهم قالوا للذين كرهوا ما نزل الله سنطيعكم في بعض الأمر والله يعلم إسرارهم فكيف إذا توفتهم الملائكة يضربون وجوههم وأدبارهم ذلك بأنهم اتبعوا ما أسخط الله وكرهوا رضوانه فأحبط أعمالهم أم حسب الذين في قلوبهم مرض أن لن يخرج الله أضغانهم ولو نشاء لأريناكهم فلعرفتهم بسيماهم ولتعرفنهم في لحن القول والله يعلم أعمالكم ولنبلونكم حتى نعلم المجاهدين منكم والصابرين ونبلو أخباركم إن الذين كفروا وصدوا عن سبيل الله وشاقوا الرسول من بعد ما تبين لهم الهدى لن يضروا الله شيئا وسيحبط أعمالهم يا أيها الذين آمنوا أطيعوا الله وأطيعوا الرسول ولا تبطلوا أعمالكم إن الذين كفروا وصدوا عن سبيل الله ثم ماتوا وهم كفار فلن يغفر الله لهم فلا تهنوا وتدعوا إلى السلم وأنتم الأعلون والله معكم ولن يتركم أعمالكم
إنما الحياة الدنيا لعب ولهو وإن تؤمنوا وتتقوا يؤتكم أجوركم ولا يسألكم أموالكم إن يسألكموها فيحفكم تبخلوا ويخرج أضغانكم ها أنتم هؤلاء تدعون لتنفقوا في سبيل الله فمنكم من يبخل ومن يبخل فإنما يبخل عن نفسه والله الغني وأنتم الفقراء وإن تتولوا يستبدل قوما غيركم ثم لا يكونوا أمثالكم صدق الله العلي العظيم.